بس مان روزي تي اچان. شام جو جنهن مهل دسترخوان تي اچي ويهون ٿا روزي کولڻ لاء، ماني پئي آ، شربت، ملڪ روز، پڪوڙا، سم پنج منٽ پيا آهن روزي کولڻ ۾. رب فرشتن کي ٿو چئي، لاڙڪاڻي جي مسجد جو منظر ته ڏسو، سڄو ڏينهن اڃ بک ڪاٽي اٿئون، مئي جو مهينو، اپريل جو مهينو، ايڏي اڃ لڳي اٿن جو چپ ويٺا ٿا چٽن. شربت نه ٿا پيئن، ڇو فرشتا؟ ملائڪ ٿا چون، رب! هي نفس جا بندا ڪونهن، هي تو رب جا بندا آهن. نفس ڪتي کي ڪهڻ لاء ته روزو رکيو اٿئون. ڇو ته نفس جي سزا روزو. ڀٽائيء ڏي خط آيو، لطيف ڏي، ته ماري تنهنجي مون هن وحشت سان وس ڪيا، تان سيگاريس تون، منهنجي سواري سو نه ڪيو. لطيف، نفس ڪتو نه ٿو سڌري، تون ڪا ٽل اٿس. لطيف چاچو، آڌو کارو ان، ٿورو گاهه ڏيس، آڌيء استغفار جو، ڪاس گرڪڻو هڻيس، توبه تلا، تاڙ تڙا، حقيقت هڻو، توڪل تنگ ڀريس، ان الله مع الصابرين، اي وات الياڻ ڏيس، لا حول ولا قوت الا بالله جو چابڪ چکائي پوء محبت جي ميدان ۾ ٿورڙو ٽهلائي ان ريت هلائيس ته سڌو ٿي سيد جو وڃي. هيڏا بانگ بانگ ٿو ڏي الله اڪبر الله اڪبر. روزائت کارڪ ٿو کڻي چئي ٿو اللهم اني لڪ صمت وبک آمنت وعليک توڪلت. هي رب ٿو چئي فرشتو رات روزي تي اٿيو سڀ دعا معاف ڪيامانس هاڻي روزو کولي پيو جيڪا دعا گهرندو مان رب عرش تي قبول ڪندومانس. روزي کولڻ مهل دعا قبول ٿيندي آ. توهان وري تنهن مهل وڙهندا آهيو ويٺا مون کي سمبوسا ڪونه ڏنئي مون کي پڪوڙا تو پڪوڙن لاء روزو رکيو ملائڪ لهي آيا آهن دعا ڪن ٿا اسان آمين چئون لاڙڪاڻي وارا پڪوڙن ڏي ويا.